السلامة ومرحبا بكم متابعين الفيا أكاديمي في فيديو جديدة. كيف ما العادة قبل ما نبداو ما تنساوش تمشيو تعملوا سابوني على الشين يوتيوب متاعنا باش هكاكا ديما يوصلكم جديدنا. نجموا زادا تزورونا على البلاتفورم متاعنا www.lva-6academy.com وين باش تلقاو دي ريزومي دو كور دي سيري افيك كوريكسيون دي فيديو اكسبليكاتيف بور ديفيرونت نيفو من 7e حتى للبكالوريا et pour plusieurs matières telles que maths, physique, sciences, français, anglais, arabe, technique et informatique. نجمو زادا تتمتعوا بعروضنا والا بخدماتنا. il suffit باش تتصلوا بصفحة الفيسبوك LVA Academy. دونك سويت للدوموند نتاعكم اليوم باش نخدموا مع بعضنا درس l'immunité spécifique pour les élèves de la première année. Donc parfois la réaction immédiate ما تكفيش وحدها باش تعمل لامبيشمون تاع الانفيكسيون، معناتها الفاغوسيتوز وحده ما يكفيش كفينومين باش هو يعمل ليليميناسيون تاع الانفيكسيون. Donc quelles sont alors les réactions qui vont se mettre en place باش البدن يدافع على روحه، باش ينحيو اي حاجه ديزاغريسيون ولا حاجه غريبه تدخلو. شنو كيفاش يلزمو يتصرف وشنو يلزمو يعمل كان الفاغوسيتوز وحده ما يكفيش. هذا شنو اللي نقصدو بكلامنا. دونك هالسيستم immunitaire فيه des moyens de défense باش يدافع على روحه plus efficace. هما راهم فيابل معناتها كي sont mobilisés، معناتها عندهم هدف اللي هما الهدف نتاعهم باش يعملوا ليليميناسيون، باش ينحيو هيك الجرم الباثوجين الحاجه اللي تضر اللي دخلت. ces moyens constituent l'immunité spécifique. توا باش نفهموا مع بعضنا. قبل كل شيء باش تسمعوا كلمة توكسين. أنا توكسين تو دابور يلزمنا نفهموا اش معناتها توكسين وشنو معناتها أنا توكسين. التوكسين هي موليكول توكسيك اسمها على الجسم، معناتها peut-être donc bien sûr d'origine animale ولا végétale ولا microbienne. المهم هي حاجة غريبة على بدن وتضر. دونك هيك علاش كي تلقاو ستون موليكول étrangère وتلقاو زادا كلمة antigène du non soi، حاجة غريبة. Je donne l'exemple نتاع toxine tétanique ولا diphthérique sont des antigènes، donc هما des molécules étrangères غراب على البدن. الاناتوكسين توا اناتوكسين ما هيش توكسين. الاناتوكسين هي توكسين اما افيبلي، هكا توكسين هذيك ضعفناها اتنوي، c'est-à-dire donc rendu non pathogène. اش معناتها هكا الاناتوكسين elle a gardé le pouvoir immunogène، مازالت تحمي mais elle a perdu ضيعت البوفوار pathogène. Donc l'anatoxine elle joue le rôle تاع الفاكسان. طو نفهموا par les expériences شنو اللي نقصدو joue le rôle d'un vaccin. نمشيو لأول expérience ici suite l'injection d'un souris A زرقنيلو toxine tétanique. On remarque لاحظوا après certain temps la mort de la souris هذا souris A. دونك شنو يحب يقول انه لا توكسين تيتانيك هذيا بويسك توكسين معناتها تضر، c'est-à-dire التوكسين تيتانيك هذيا elle est sécrétée par une bactérie. البكتيريا هذيا اسمها لا باسيل تيتانيك elle est responsable du tétanos. نفكركم اللي tétanos c'est une maladie grave qui se manifeste par une contraction musculaire généralisée، معناتها les muscles كلهم يتقلصوا. D'accord? Donc ce qui entraîne le paralysie تاع les muscles respiratoires، معناتها les muscles respiratoires باش يصير لهم الشلل. لطف عليكم y compris donc كيما قلنا les muscles هذوما respiratoires، donc ce qui entraîne rapidement la mort par asphyxie. Donc la toxine tétanique شنو نلاحظوا انه هي substance toxique تضر qui provoque le tétanos et la mort de la souris avant même que le système immunitaire نتاعو puisse réagir، قبل ما يعمل حتى ما ينجم يعمل حتى réaction. Passons maintenant à l'expérience 2. لهنا ما زرقناش توكسين تيتانيك، قبلها شنو عملنا؟ عملنا une injection tout d'abord l'anatoxine tétanique à une souris B. سميناه souris هذا B، زرقنا له l'anatoxine. D'accord? Et
بعد شنو اللي لاحظنا اون remarque la survie du souris B 15 jours plus tard شنو اللي عملنا زرقنا له لان on a injecté la toxine tétanique normalement toxine tétanique قاتله هكا ولا لي دونك السوري بي في الاخر باش يموت ايش بيه عاش في الاخر شنو اللي صار دونك لهنا لانجيكسيون تاع هيكا لاناتوكسين اللي من الاول للسوري بي بيرمي دو ليمونيتي خليته يكتسب مناعه كونتر هيك التوكسين تيتانيك اللي زرقناه له بعد 15 يوم اللي زرقنا له لاناتوكسين دونك سيت immunité est acquise مكتسبه بس طبيعي باش تعرفوا شويه على لي بروبريتي نتاع l'immunité spécifique. Tout d'abord, باش نحكي انه certaines maladies infectieuses ne réapparaissent pas معناتها كي يظهروا مره ما عادش يعاودوا يظهروا. على شنو انا حكينا لهنا باش نعطيكم الاكزامبل معروف على الاخر اللي هو الاكزامبل نتاع لا روجول الحصبه كي عبد معناتها يمرض بها normalement ne risque pas de l'avoir une seconde fois معناتها ما يمرضش بها مره اخرى c'est-à-dire هيك il acquis donc une immunité dirigée spécifiquement contre le virus de la rougeole معناتها اي معناها مره اخرى اي الفيروس هيك نتاع الحصبه نتاع الروجول كي يدخل البدن اوب يديتكتيه البدن معناتها احنا ما نشرقوا بحتى شيء دونك شنو نحبوا نقولوا انه l'immunité spécifique acquise مكتسبه et la capacité de l'organisme de se défendre contre un micro-organisme bien déterminé. دونك اول حاجه باش نحكيو تويك على لا سبيسيفيسيتي لهنا خدينا سوري سي زرقنا له وعملنا له انجكسيون دو اناتوكسين تيتانيك معناتها احنا سبقنا له الاناتوكسين نورمالمون 3 سيمين بلو تار سي بيان عندنا سورفي نتاع لا سوري سي يقول القايل انا عطيت لنا توكسين تيتانيك من الاول اجا راح نعاود هذيك السوري الحيه اللي بعد 3 جمعات اجا نعاود نزرق له توكسين اما ديفتيريك نبدل له النوع دونك 3 سيمين بلو تار لاحظنا المور دو لا سوري علاش على خاطر شفت هيك لنا توكسين تيتانيك اللي زرقناها من الاول الا بروتيجي دونك لا سوري سبيسيفيكمون كونتر لا توكسين tétanique et non pas contre toxine diphtérique هيك علاش نقولوا l'immunité est spécifique يعني toxine diphtérique تحمي ضد الدفتيري التيتانيك تحمي ضد التوكسين تيتانيك واضحه لو سيستيم immunitaire donc est capable باش يعمل développement تاع réponse immunitaire spécifique contre كل ميكروب الديفتيري اي حاجه غريبه يديتكتيه هيك علاش السيستم immunitaire زاد عنده لا دوزيام بروبريتي سي لا ديفيرسيتي متنوعه برشا اي دو بيان سور للسبيسيفيسيتي داوي كانت عداو باش نحكيو شويه على السوري هذا خدينا سيروم خديناه من عند سوري سي وزرقناه لسوري او Le même jour, on a injecté la toxine tétanique à cette souris. On a la survie نتاع هيك السوري. ايه شو معناتها؟ معناتها هيك السيروم اللي خديناه مع عند سوري سي d'accord protéger une autre souris contre نفس الميكروب معناتها اللي محمي بها السوري سي donc c'est-à-dire أنه l'efficacité du sérum est transférable تتعدى من سوري لسوري لا سيروثيرابي دونك سي اش معناتها الكلمه دي باش نحكيو عليها برشا سيروثيرابي سي لو ترانسفير دو ليمونيتي بار لو سيروم هيك علاش نقولوا لا ليمونيتي اكيز اي ترانسفيرابل باسون مينو باش نحكيو شويه تويك على الكورب هذه شنو اللي معناتها هوني باش نحكيو على لا بروبريتي دو لا ميموار دونك لهنا كيما نشوفوا عندنا تو بلازماتيك دونتيكور ان فونكسيون دو طون معناتها احنا نشوفوا في لي زونتيكور نتاع السيروم في معناها حسب الوقت جينا من الاول عملنا دخلنا للبدن هذاك السيروم هيك premier contact avec l'antigène حاجة غريبة antigène سميناها antigène A après presque 7 jours بديت عنا une réponse immunitaire معناتها البدن بدا يعمل في الرياكسيون جينا حبينا نشوفوا احنا عملنا هكا شوفوا en rouge انا توا قاعدة نحكي la courbe en rouge le second donc contact avec l'antigène A عاودنا عملنا معناها كونتاكتينا انجكسيون معناتها نتاع l'antigène A معناتها انجكتيناها من الاول
في زيرو معني 0 جور من الأول. بعد 40 جور 47 presque 47 جور عملنا ان دوزيام كونتاكت. لهنا كنت تلاحظوا في ساعة بدا نعمل رياكسيون، ما قعدش 7 ايام كيما من الاول. وجينا حبينا نعاودوا في نفس معناها في 47 جور دخلنا معناها انتيجين اخر سميناه انتيجين بحاجه غريبه على البدن مره اخرى. هاكا في 47 بريسك قعد 7 ايام وعمل اون ريبونس بريمير هذيك نسميوها. داكور دونك لهنا شنو يحب يقول lors d'une première donc infection par un agent pathogène, le système immunitaire développe une défense نسميوها كي يدافع على روحه هيك نسميوها réponse immunitaire spécifique. d'accord lente لاحظوا انها شو تقعد 7 ايام باش تطلع de faible intensité زاده ماهيش طالعه برشا. d'accord هيك علاش نقولوا de faible intensité et de courte durée في ساعه ما تهبط. à la suite donc d'un deuxième infection اللي هي كي وقت اللي زرقنا second contact avec l'antigène في 47e jour. لهنا شنو اللي عنا le système immunitaire développe une défense dite réponse immunitaire secondaire وهوني elle est rapide ما بتعطش برشا باش عمل رياكسيون دافع على روحه. elle est forte شوفوا اللي en rouge معناتها la réponse secondaire هوني عنا معناتها elle est forte l'intensité تو نتاع les anticorps et elle est durable تقعد مش كيما الريبونس بريمير في ساعة ما تهبط. d'accord donc la mémoire est acquise pendant le premier contact avec le pathogène lors d'une réponse immunitaire. Cette mémoire protège l'animal pendant une longue période. Elle est sous forme des cellules donc mémoire spécifique مازال بكري باش نحكيو عليها. donc لهنا يحب يقول انه la réponse secondaire elle est plus rapide, plus intense et plus efficace que la réponse primaire. معناتها مش كيما قبل الانتيجين الحاجه الغريبه المره الاولى قاعد يتعرف وقاعد مش كيما المره الثانيه كي تجيه نفس الميكروب باش يتكتيها في ساعه ومعناتها plus rapide et plus intense. Passons à cette propriété la mémoire est exploitée en médecine sous la forme de le vaccin. ولهنا نرجعوا للفاكسان تاع الوجول تاع الحصبه كي نزرقوا مره تاع على الحصبه كي تلاحظوا انه البدن نتاعنا دونك ما عادش معناتها ما تصيرناش نورمالمون ما عندناش ريسك une deuxième fois. donc la vaccination est une application médicale qui se base sur l'inoculation تاع l'organisme des antigènes sous forme atténuée معناتها نضعفوهم هيك les antigènes معناتها هو تريتمون نعملوه بريباراسيون نضعفوا هيك الانتيجين ومن بعديك نتحصلوا على البريباراسيون هذه اللي هي الفاكسان وبيان سور تحمي لمده طويله برشا. donc l'organisme باش نعمل بغيف هكا انه détecte en permanence la présence نتاع éléments étrangers grâce le système immunitaire متفاهمين. donc il réagit contre certaines infections que ce soit non spécifique بالphagocytose ou spécifiquement بالproduction تاع les anticorps. donc l'immunité spécifique هي l'ensemble نتاع les moyens de défense qui sont spécifiques معناتها من البروبريتي نتاعها اللي هي spécifique à un organisme donné micro-organisme donné. donc l'immunité non spécifique نعرفوا اللي هي c'est une action rapide ou immédiate بالوقت في ساعة. donc elle fait intervenir نعرفوا انه l'immunité non spécifique نحكيو على الفينومين تاع الفاغوسيتوز intervenir des cellules responsables de la phagocytose. L'immunité donc spécifique quand elle a besoin d'un délai de quelques jours pour se mettre en place. un délai. Pendant ces quelques jours les systèmes immunitaires prennent connaissance يتعرفوا على الخصائص نتاع الانتيجين اللي دخلت له. d'accord ويحضر روحه باش يكسرها. donc après l'élimination وقت اللي تنجح وتعمل l'élimination تاع هيك السبستانس الغريبه على البدن notre organisme garde en mémoire يخبيها في الميموار نتاعو اللي هي من البروبريتي نتاعو. donc
en mémoire les cellules nécessaires pour éliminer كي تعاود تجي نفس الفيروس ولا نفس الميكرو-organisme hop يتكيها rapidement هذاك سي غراس à la mémoire immunitaire. نتعداو تويكا باش نحكيو شويه على les applications باش نقارنوا بين qu'est-ce que ça veut dire la vaccination. C'est une application de la mémoire immunitaire. Un germe pathogène donc un de deux caractères indépendants. Il est pathogène puisqu'il provoque une maladie ou il est capable d'induire une réponse immunitaire. معناتها الفاكسان ش معناتها هي بريباراسيون تاع ميكروب والا توكسين ضعفناها اتنوي capable هيك التوكسين ولا الميكروب اتنوي capable باش تعمل une réponse immunitaire spécifique bien sûr qui protège l'individu traité contre le microbe pathogène. Et sérothérapie هي وقت le sérum est un traitement visant à arrêter l'évolution d'une infection. Donc هيك السيروم هذاك باش يعطي للبدن des anticorps spécifiques باش contre معناتها une maladie ou une infection bien particulière. Quelle est la différence entre la vaccination ou la sérothérapie? Et la vaccination, le but d'utilisation, elle est donc préventive. La vaccination نعملوها على des personnes saines لاباس عليهم. السيروثيرابي curative علاجية على خاطر elle s'effectue sur des personnes ou des organismes atteints مرضى وإلا risque d'être atteints. Ok, l'immunité de l'organisme pour la vaccination elle est active. Les anticorps sont élaborés par l'organisme vacciné. Par contre, la sérothérapie elle est passive. Les anticorps sont élaborés par un autre organisme immunisé contre la forme pathogène. Durée de l'action بالنسبة vaccination, c'est une action tardive et de longue durée. La sérothérapie action بالوقت أما dommage elle est de courte durée. J'espère إن شاء الله تكونوا فهمتوا. نلتقي إن شاء الله في فيديو قادم.